مرحبا بكم في العدد الأول من أخبار المقيمين. قام الأطباء المقيمون تخصص طب وجراحة العيون اليوم الاثنين 19 مارس بمقاطعة أولى امتحانات نهاية التخصص للمرة الثانية كما كان معلنا، تنفيذا للقرارات التي تمخضت عن جمعياتهم العامة عبر مختلف كليات الطب، مبدين استعدادهم للتضحية بشهادة دراسات طبية المتخصصة في سبيل افتكاك مطالبهم المشروعة التي طالما ماطلت الوزارات المعنية بمناقشتها، مشترطة إيقاف جميع مظاهر الاحتجاج لفتح أبواب الحوار. نددت التنسيقية الوطنية المستقلة للأطباء المقيمين في بيانها الصادر اليوم 19 مارس بحملة الاعتقالات العشوائية التي تعرض لها زملائهم ومنعهم دخول كلية العلوم الطبية بن يونس بن خد العاصمة، وجرهم قسرا نحو مراكز الشرطة ومصادرة وثائقهم الشخصية وهواتفهم الخاصة. ويعد تعرض العشرات من الأطباء للتعنيف والاختطاف نحو وجوهات مجهولة تجاوزا واضحا وخطيرا. امتحان طب العيون كان هو امتحان لأطباء المقيمين في كلية الطب، امتحان عادي يعني ما يتطلبش استعمال العنف وما يتطلبش حتى يعني التفكير في استعمال العنف لمنع الأطباء من مقاطعة الامتحان. يعني هو امتحان الناس ينجم يفوتوا ينجم ما يفوتوش، ما كانش علاش استعمال العنف. حنا كنشوفوا هذه الطريقة يعني اللي تعاملت بها السلطات مع الأطباء في الحرم الجامعي وخارجه في الاماكن المحيطه به من يعني المداهمات واعتقالات الاطباء واقتيادهم لاماكن مجهوله. يعني هنا تبين باللي السلطات راهي تلعب اخر الورقه تاعها، وراه ما لقاتش حلول لاداره هذه الازمه. راهي في حاله تخبط، راهي تاخذ قرارات عشوائيه. تصريح وزير التعليم العالي اللي قال لك الامتحان يجوز واللي بغى يفوت يفوت، اللي ما بغاش يفوت الله يسهل عليه. هذا يعني كلام ماشي من مستوى وزير لوزاره التعليم العالي، اللي نورمالمون الكلام تاعو يكون موزون وما يكونش ما يتكلمش بهذه الطريقه يعني مع على شريحه مثقفه من الطلاب، هم اطباء دكاتره وراهم في امتحان التخصص فيما بعد التدرج. تقريبا 2000 طبيب مقيم راهم في الدو ام اس، راهم في نهايه التخصص، وراهم قاطعوا دوره في جونفي، يعني درسوا 7 سنين وزادوا درسوا 4 سنين ولا 5 سنين، وبقى لهم غير امتحان واحد ويتهناو ويخرجوا بالشهاده تاعهم ويروحوا يخدموا. كيفاش واحد قرا 12 عام بقى له نهار باش يفوت ليكزامان ومازال عنده الشجاعه باش يروح يقاطع امتحان؟ معناتها راه كاين هنا مشكل. اللي نروحوا نشوفوا هذا المشكل شنو هو. C'est malheureux de voir que ce boycott s'est déroulé dans ces circonstances-là. On s'attendait pas à ce que des casques bleus se situent genre à la porte de la fac, genre une faculté. C'est indigne d'un État comme l'Algérie. Le boycott de l'épreuve de l'ophtalmologie d'aujourd'hui, qui était justement marqué par l'usage de la force, un usage illégal de la force par la tutelle. Et malgré ça, le boycott s'est très bien déroulé, il était pratiquement à 100% au niveau national. Justement, c'est en quelque sorte un autre message que les résidents veulent faire passer, c'est que ni l'usage de la force, ni les ponctions de salaire, ni le gel de ces salaires, ni autres sanctions ne pourront les arrêter de manifester leur mécontentement justement de ces conditions déplorables que présente le secteur de la santé en Algérie, et que toutes les spécialités seront boycottées durant ce DMS. راهي في الخياطه، نقدروا نروحوا للكوميساريا، لازم
تتخيط. والله رايحين الكوميسارية ولا رايحين السبيطار؟ تسمح لنا بن عكنون وعلاش ما حبسناش بن عكنون؟ تسمعنا السبيطار بن عكنون وعلاش ما حبسناش بن عكنون؟ فوالا ولازم نجوزو بن عكنون من بعد ما نوصلو تخيطو. تخيط ومن بعد رانا هنا ما حشنا نهربو نروحو. هاي خلاص سافا دونك كتر خلاص سافا. Le matin du 19 mars 2018, en me rendant à la faculté de médecine de Ben Aknoun, Ziyania, accompagnée de Dr Afiri Zhera, en notre qualité de représentant des médecins résidents, afin de nous entretenir avec les membres du jury du DEMS d'ophtalmologie, nous avons été interpellés par un individu en tenue civile qui nous a demandé nos pièces d'identité et notre destination, sans qu'il se présente, et d'une façon agressive. Nous avons remis les papiers à ce monsieur, et là, une dame en civil qui ne s'est pas présentée à son tour, elle nous a sommé de remettre nos téléphones portables. Nous avons refusé. Moi, j'étais contrainte de remettre mon téléphone, tandis que Dr Afiri Zhera a été immobilisé par 2 personnes, pendant qu'un troisième homme lui a arraché le sac de la main. J'ai été soulevée par les bras et les jambes par 3 personnes qui m'ont jetée à l'intérieur du fourgon, provoquant des blessures et une plaie au niveau de la main droite. Par la suite, Dr Afiri Zhera a été jeté en dernier dans le fourgon à son tour. Alors, nous nous sommes retrouvés à 5 résidents embarqués, dont 4 filles et un garçon. On était embarqués vers une destination inconnue, le tout sous l'enregistrement vidéo de la police. Moi, je saignais de la main. J'ai prié les policiers de s'arrêter dans une structure hospitalière pour recevoir les premiers soins. Et j'ai eu pour réponse le refus. On a refusé aussi de nous accorder un appel téléphonique afin qu'on puisse prévenir nos parents. Nous avons roulé pendant à peu près d'une heure environ jusqu'à arriver au commissariat de Khraïsia. Nous avons été retenus pendant 1h30 sans explication et sans motif valable et relâchés par la suite. استغرب المقيمون قرار الوزارة المعنية برمجة دورة ثانية للامتحانات دون تحديد صفتها عادية أم استدراكية في ظروف قصرية رغم درايتها المسبقة بقرار المقاطعة رسميا من خلال اجتماعها الأخير مع ممثلي التنسيقية الوطنية للمقيمين. وسيتابع ما يقارب 2000 مقيم في باقي التخصصات بمقاطعة الامتحانات خلال الأيام القادمة. كان هذا كل شيء لعدد اليوم. لمزيد من الأخبار تابعونا على صفحتنا الرسمية جورنال غيزيدون.